نمستي دوستو مان خوشي مٽائي اڄ مان توهان کي ان مهان شخص جي ڪهاڻي ٻڌائي رهيو آهيان جنهن شهر ٺاهيو گانڌي ڌام، آديپور ۽ ڪندلا پورٽ. اهو شهر راجائون ۽ سرڪار ٺاهيندي آهي پر اتهاس ۾ ڪٿي مثال ڪونه ٿو ملي ته هڪ اڪيلو شخص پنهنجي همٿ ۽ حوصلي سان شهر ٺاهي. ان مهان شخص جو نالو ڀائي پرتاب ڏيئلداس نانواڻي هيرن ۽ جواهرن جو واپاري هو. جڏهن لڏ پلاڻ ٿي اوڻيهه سو ستيتاليهن ۾ سنڌي ڀائر دربدر هئا. سرڪار انهن کي وسائڻ لاء جوڳا بندوبست ڪيا پر هڪ سنڌي جنهن تي اسان کي فخر ٿيڻ کپي ان هڪ شهر ٺاهيو جنهن جو نالو آهي گانڌي ڌام، آديپور ۽ ڪندا پورٽ. مان اتي سڀ ڪجهه پنهنجي اکين سان ڏٺو، اڄ موقعو مليو آهي ته مان توهان کي ان جي سچي ڪهاڻي ڏيکاريان پنهنجي وڊيو فلم جي دوارا. اچو ته هلون گانڌي ڌام. ڪڇ جي راڻي، گانڌي ڌام. ماڻهو مڙئي نه ماڻهو، پکي مڙئي نه هنج. ڪنهن ڪنهن ماڻهوء منجهه اچي بوء بهار جي. ڀائي پرتاب زنده باد زنده باد ڀائي پرتاب زنده باد زنده باد ڀائي پرتاب زنده باد زنده باد. اڄ ٻارهين فيبروري آهي گانڌي ڌام جي اسٿاپنا جو ڏينهن. ڀلي لکين سال گذري وڃن، گانڌي ڌام جا ماڻهو ڀائي پرتاب کي ڪڏهن به ڪونه ڀلائي سگهندا. He was the maker of Gandhidham city. هن شهر جي هڪ پاسي ۾ آهي ڪنلا پورٽ ۽ ٻئي پاسي آهي آديپور جو سندر شهر. ٽنهي شهرن ملي ڪري سنڌ جي کوٽ پوري ڪري ڇڏي آهي. يعني ڪنلا پورٽ آهي هندستان جي ڪراچي، گانڌي ڌام، حيدرآباد سنڌ ۽ آديپور سنڌ جي هيرآباد. اڄ ٽيئي شهر سندر ۽ آسودا شهر آهن. ڀائي پرتاب جي آس پوري ٿي آهي. پاڻ هجي هان ته ڏسي سندس ڳاٽ اوچو ٿي وڃي هان. آزاديء کان پوء ڀارت ۾ ٽي نوان شهر ٺهيا، پنجاب ۾ چنڊيڳڙهه، گجرات ۾ گانڌي نگر ۽ ڪڇ ۾ گانڌي ڌام. هونء ته شهر سرڪار يا راجائون ٺاهيندا آهن، پر گانڌي ڌام کي ٺاهيو سنڌين جي دلبر شير دل ڀائي پرتاب نانواڻي. ايندڙ پيڙهيء کي وشواس ئي ڪونه ايندو ته سنڌي سماج ۾ هڪ اهڙو انسان پيدا ٿيو، جنهن ورهاڱي کان پوء پاڪستان مان لڏي آيل پنهنجي سنڌي ڀائرن ۽ ڀينرن کي وسائڻ لاء ڪڇ جي ريگستان ۾ سنڌ کان به وڌيڪ هي سهڻو شهر ٺاهيو. He proved where there is will, there is way. هتي اچڻ کان پوء توهان کي سچ لڳندو ته آنڌيء ۾ جوت سنڌين واري آهي ۽ خاڪ مان سون سنڌين بڻايو آهي. گانڌي ڌام اڄ جي تاريخ ۾ سنڌين جو هڪ ماڊل ٽائون آهي. شروع کان وٺي هي شهر جوائنٽ اسٽاڪ ڪمپني جي آڌار تي ٺاهيو ويو هو، جنهن جو نالو آهي سنڌو ريسيٽلمينٽ ڪارپوريشن لميٽيڊ. ڀائي پرتاب جي پرلوڪ پڌارڻ کان پوء دادي نرملا گجواڻي چيئرپرسن بڻي ۽ گانڌي ڌام ۾ چوڏس وڪاس آندو. هينئر چيئرپرسن آهي مس تلسي اننداڻي جيڪا ڊائريڪٽرن سان گڏ ملي ذميداري سنڀالي رهي آهي. Bhai Pratap Nanwani, The True Visionary, The Maker of Gandhi Dham. پندرهين آگسٽ اوڻيهه سؤ ستيتاليهن تي ديش جو ورهاڱو ٿيو. هندو سنڌين کي جان بچائي پنهنجو اباڻو وطن ڇڏڻو پيو. هڪ ئي وقت اٺن لکن کان به وڌيڪ سنڌي هندستان ۽ وديش ۾ داڻو داڻو ٿي پکڙجي ويا. اتهاس ۾ اهڙي لڏ پلاڻ ايڏي پئماني تي ڪڏهن به نه ٿي. هوڻيء کي ڪوئي به ٽاري نه سگهيو. اهو وقت هو همت، صبر ۽ ڪجهه ڪرشمو ڪري ڏيکارڻ جو. سڀئي جڏهن پنهنجي پريوار جي اٽي لٽي ۽ اجهي جي مسئلن کي سلجهائڻ ۾ لڳي ويا، تڏهن هڪ شخص پنهنجو سڀ ڪجهه ڀلائي عيش ۽ آرام جي زندگي ڇڏي سنڌ جي لڳ ۾ هند ۾ نئين سنڌ جي ٺاهڻ جو سپنو ساڪار ڪرڻ ۾ لڳي ويو. اهو هو ڀائي پرتاب نانواڻي. ڀائي پرتاب جو جنم 14 اپريل سن 1908 ۾ سنڌ جي حيدرآباد جي هڪ رئيس گهر ۾ ٿيو. اهي هيرن ۽ جواهرن جا واپاري هوندا هئا. هنن جا گراهڪ راجائي پريوار مان هئا. حيدرآباد سنڌ ۾ هنن جو ميتري ڀون هڪ عاليشان بنگلو هوندو هو. مغلن جي محلن وانگر بالڪنيون ۽ گئلريون هونديون هيون. ڀائي صاحب فائن آرٽس جو چاهڪ هو ۽ اعليٰ شخصيت جو مالڪ. ان وقت جي واپاري سماج ۾ هنن جو وڏو نالو هوندو هو. پروفيسر پوپٽي هيراننداڻي لکيو آهي ته Bhai Pratap was a knowledgeable person, well versed in Indian philosophy, a man of refined taste, a staunch nationalist and an authority on Nile civilization. Gita ۽ ڪوي جئديو جو هنن تي ڪافي اثر هو. خوابن کي ساڪار ڪرڻ وارو هڪ فريڊم فائٽر جيڪو جواهر لال نهرو، ولڀ ڀائي پٽيل سان ڪلهي سان ڪلهو ملائي ڀارت جي آزاديء جي لاء لڙيو. مهاتما گانڌي هن جو روشن منار هو. هن جو وڏو ڀاء نارائڻ محل ۾ رهندو هو، جنهن ۾ بينگال جو اعليٰ شخص Nobel prize winner Gurudev Rabindranath Tagore به اچي رهيو هو. آزاديء جي هلچل ۾ هن ڪافي بهرو ورتو. هلچل وقت هن جواهر لال نهرو، ولڀ ڀائي پٽيل کي پنهنجي گهر پناهه ڏني هئي، پئسي جي به خوب مدد ڪئي هئي. 1942 جي هلچل ۾ هن هڪ رپئي جا نوٽ ورهايا هئا، جنهن تي ڪوئٽ انڊيا ڇپيل هئو، جيئن سڀئي اچي گانڌي جيء سان بائيڪاٽ موومينٽ ۾ شامل ٿين. ورهاڱي وقت جيڪي هندو سنڌين تي مشڪلاتون آيون، انهن هن کي سوچ ۾ وجهي ڇڏيو ته ڪيئن سنڌين کي ورسائجي جتي هو ٿانئيڪا ٿين ۽ پنهنجو گهر ڪري سمجهن ۽ سندن ٻولي، سنسڪرتي ۽ ساهتيه جيڪو 5000 سال پراڻو آهي ان کي سنڀالي رکن جو ايندڙ پيڙهيء کي ان کان واقف ڪري سگهن. ان وقت ڀائي پرتاب ڊڪوٽا هوائي جهاز ۾ ڪراچيء کان بمبئي اچي رهيو هو. هن مئڊم سارا ڀائي سان اها ڳالهه ڪئي. هن چيس، جي تون سچ پچ سنڌين کي ڪنهن هڪ ٽڪر ۾ ورسائڻ چاهين ٿو ته هينئر ئي هتي ڀڄ ايئرپورٽ تي لهي وڃ ۽ وڃي ڪڇ جي مهاراء سان ملاقات ڪر. هو توکي ضرور مدد ڪندو. ڀائي صاحب کي ڳالهه دل سان لڳي. سوچيائين، سنڌي ۽ ڪڇي هڪ ئي لوهاڻا نسل جا آهيون. اسان جو اشٽ ديو هڪڙو ئي آهي. اسان چئون جهوليلال، هو چون دريالال. ٻئي ورڻ ديو جا اپاسڪ آهيون. اڍائي ٽي سئو سال اڳ سنڌو ندي هتي ئي لکپت بندر وٽ عربي سمنڊ ۾ ڇوڙ ڪندي هئي. سنڌي ڪڇي واپاري هن ئي لکپت بندر تان ڏيساور سان واپار ڪندا هئا. سيٺ نائومل جون به هتي ئي ڪوٺيون هونديون هيون. پوء هن ڪراچي ۾ پايو وڌو ڇو جو سنڌو نديء جي رخ بدلجڻ سان لکپت بندر ڪٽجي ويو. مهاراجا وجئه سنگهه کي 40 سالن جي جوان ڀائي پرتاب جي اتساهه، لگن ۽ محڪم ارادي موهي ڇڏيو. هن ڀائي پرتاب کي چيو ته تون گانڌي، نهرو ۽ پٽيل سامهون اها رٿ رک، سندن پٺڀرائي حاصل ڪر ته مان توسان ساڻ آهيان. اسان سما راجپوت هزار سال اڳ سنڌ مان لڏي هتي اچي رهياسين. هينئر اسان جا سنڌي ڀائر پنهنجو ڪن ته اسان کي خوشي ٿيندي. ڀائي پرتاب دهليء اچي گانڌي، نهرو ۽ پٽيل اڳيان سنڌين کي هڪ هنڌ ڪڇ ۾ وسائڻ جي لاء اولهه ڪناري تي ڪراچيء جي جڳهه تي ڪنلا بندر اڏڻ جي رٿ پيش ڪئي. ان سان گڏ هن سوچيو ته حيدرآباد ۽ هيرآباد جهڙا ٻه نوان شهر به ٺاهبا. گانڌي جيء جهٽ سندس رٿ قبول ڪئي، کيس آسيس ڏني. ۽ پاڻ مهاراء کي ڀائي پرتاب کي گهربل زمين ڏيڻ لاء فون تي هدايت ڪئي. نيٺ مهاتما گانڌيء جي صلاح ۽ آشيرواد سان سنڌي هندن کي ڪڇ رياست ۾ ڪنلا بندر جي ڪناري تي وسائڻ جو فيصلو ڪيو ويو. ان لاء مهاراء صاحب ڀائي پرتاب کي 2600 ايڪڙ فري هولڊ زمين ڏني. ان پروانگيء جو حڪم ديوان شري ترڀونداس راجا اڻٽيهه جنوري سن اوڻيهه سؤ اٺيتاليهن تي ڀڄ ۾ صحيح ڪيو ۽ اهڙي تار ٻاپوء کي دهليء ۾ ٽيهين جنوري سن اوڻيهه سؤ اٺيتاليهن تي پهتي. اهو ئي ڏينهن هو جو شام جو گوڊسي نالي هڪ ڪٽر پنٿيء جي گولين سان گانڌي جي شهيد ٿي ويو. هي دکدائي ورتانت ٻڌي ڀائي پرتاب ساڳي رات بمبئي کان دهليء پهتو ۽ ٻئي ڏينهن صبح جو گانڌي جيء جي انتم سنسڪار واري ڪاريڪرم ۾ شريڪ ٿيو. ٻارهين فيبروري سن اوڻيهه سؤ اٺيتاليهن تي ٻاپوء جي هاٺين ۽ ڀسميء جو هڪ حصو سنڌين کي ڪنلا پورٽ يعني عرب ساگر ۾ پروان ڪرڻ لاء مليو، جنهن ساگر جي ڪناري تي اهي پنهنجو نئون گهر اڏڻ جو انجام ۽ اقرار ڪري چڪا هئا. آچاريه ڪرپلاڻي، ڊاڪٽر چوئٿرام گدواڻي ۽ ٻين ڪڇي اڳواڻن سميت ڀائي پرتاب گانڌيء جي هاٺين جو ڪلش مٿي تي کڻي ڪنرا پهتا، جتي ڌارمڪ وڌيء سان هنن ٻاپوء جي ڀسمي ساگر ۾ ارپڻ ڪئي ۽ انهيء وقت طئي ٿيو ته سنڌي نرواسي هندن جو گهر هتي ئي ٿيندو ۽ هن جو نالو ٿيندو گانڌي ڌام.